السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حمزہ ارسلان تے میں حمزہ۔ اڄ اساں دوستو آئے سے کݨک کوں پاݨی لاوݨ، سولر چلائے سے تے کݨک کوں پاݨی لڳدا پئے۔ تے تہاکوں ݙکھیندے ہیں فصل، ماشاءاللہ اے ݙیکھو کݨک دا فصل تھیا پئے، کاشت تھیا پئے۔ تے ٻیا ٹھیک ہو، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، بیل آئیکن ضرور دبایا کرو تے اساݙیاں ویڈیو لازمی ݙٹھیاں کرو۔ ٻیا ٹھیک ہو، خیریت ہے؟ امید کریندا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ وݙے عرصے بعد اڄ دل کریندا پیا کہ اڄ ولاگ بݨاؤں چا ہک۔ تے ٻیا خیریت ہے۔ اے ݙیکھو، اے کݨک دا فصل ہے، ماشاءاللہ۔ تے تہاکوں اے ݙیکھو، اے کݨک کل پاݨی لاتا، اے لاتے نے بھائی ہوݨی دی کݨک ہے، نال والے بھائی ہن وستی دے۔ تے اے جیڑھا نا اپݨا گھاہ ہے برسین دا، ہݨ اتھوں گھاہ ہی کپیسوں، تھوڑی دیر تک شمن ڈھہہ ونڄے، ولا گھاہ کپیسوں۔ تے جیڑھا نا گھاہ کپ تے بھائی ہمسائے گھاہ چا ویسے، تے میں لاوݨا ہے ساری کݨک کوں پاݨی لاوݨا ہے۔ او وی ہک پاسے لڳیا کھڑے، او پی ویسے، ولا اتھیں لاوݨا ہے پاݨی۔ ٻیا خیریت ہے، امید کریندا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اساں اتھیں اپݨی ویڈیو دا اختتام کریندوں۔ تے اجازت ݙیو۔ اللہ حافظ۔